ئەسسالامۇئەلەيكۇم، قانداقلار، ياخشىمۇ؟ مەن بۈگۈن ئۆيدە ياغنان قىلماقچى. ئالدى بىلەن بۇنىڭغا مەن ئىككى تال تۇخۇم چېكىۋالىمەن. مەن ئىككى تال تۇخۇمنى چېكىۋالدىم. بۇنىڭغا مەن يېرىم ئىستاكاندىن سەل جىقراق سۈت، ئىللىقراق سۈت قىلدىم. ئانىڭدىن كېيىن ئىللىقراق سۇ، قول تەگمىگۈدەك ھالەتتە، ئۇنىڭدىن سەل سوغۇقراق قىلساك بولىدۇ. ئانىڭدىن كېيىن ما يەردە مېنىڭ يېرىم چاي ئىستاكىنى ياغ بار. بۇلارنى. ئانىڭدىن كېيىن بىر تائالىق قوشۇقى خېمىرتۇرۇچ، يەنى كۇرۇمايا. ئانىڭدىن كېيىن يېرىم تائالىق قوشۇقى تۇز. ئىككىسى بار. بۇلارنى بىر راۋۇز تۈردە ئارىلاشتۇرۇۋېلىۋاي. ئانىڭدىن كېيىن بۇنىڭغا مەن 2 ئىستاكان ئۇن ئالدىم. 250 گرام، يەنى يېرىم كىلو ئەتراپىدا. بۇنى مەن ئاستا-ئاستا تۆكۈپ، خېمىر ھالىتىگە ئەكېلىمەن. ئاز بولۇپ قالسا قوشىمەن، كۆپ بولۇپ قالسا ئېلىۋېتىمەن دېگەندەك. مانا، بۇنى ئارىلاشتۇرۇپ ئالدۇق. ئەمدى بۇ ئۇنىمىزنى ئاستا-ئاستا تۆكۈپ، خېمىر يۇغۇرىمىز. بۇ ئىستاكاننىڭ ھەممىنى قۇيىمەن. 2 سۇ ئىستاكىنى. يەنى 250 گرام، 300 گرام ئەتراپىدا ئىشلەتسەڭلار بولىدۇ. كۆرگىنىڭلاردەك مەن مانا مۇشۇ ھالەتتە بىر خېمىر يۇغۇرۇپ ئالدىم. مەن بۇنىڭ ئاغزىنى ئېتىپ بىر 20 مىنۇت تىندۇرىمەن. ئەمدى مەن خېمىرىمنى ئېلىپ، زۇلۇق قىلىپ تىندۇرىمەن. بۇنى مەن ئۈچكە ياكى تۆتكە ئايرىيمەن. بەك چوڭمۇ قىلمايمەن، نورمال ھالەتتە. ئۈچكە ئايرىساممۇ بولىدۇ. تۆتكە ئايرىدىم، مانا كۆردۈڭلار. مەن كىچىكرەك قىلىمەن، بەك چوڭمۇ قىلمايمەن. بۇلارنى مەن زۇلۇ قىلىپ، ھەممىنى مۇشۇ ھالەتتە. مۇشۇ ھالەتتە تىزىۋالىمەن. مانا مۇشۇ ھالەتتە مېنىڭ تۆت تال زۇلام بولدى. بۇنى مەن بۇنىڭدا بىر يۆگەپ، بىر 10 مىنۇت تىندۇرىمەن. مۇشۇ ھالەتتە بىر 15 مىنۇت، 10 مىنۇت ئەتراپىدا بىر تىندۇرىمەن. بىزنىڭ خېمىرىمىزمۇ تىنىپ بولدى. بىز ھازىر ئەمدى بۇنى، مانا، كۆردۈڭلار، نان شەكلىگە ئەكېلىۋالايلى. قولۇڭلاردا قىلىپ قىلساڭلار بولىدۇ. نوچتا بىر نېپىز ئېتىپ. ئۇنى ئۇن چەكمىسەڭلارمۇ بولىدۇ، چۈنكى ياغلىق بولغانلىقى ئۈچۈن. كۆرگىنىڭلاردەك مەن مانا مۇشۇ ھالەتكە ئەكېلىۋالدىم. نېپىزلىكى مۇشۇنچىلىك بولدى. بەك نېمە قىلغانسا مۇشۇ ھالەتتە قىلىۋالساڭلار بولىدۇ قولۇڭلاردا. مۇشۇ ھالەتتە چۆگۈرسىنى بېسىپ، ناننىڭ شەكلىنى بېرىمىز. مانا مەن مۇشۇ ھالەتتە ئەتراپىنى بىر بېسىپ، ناننىڭ شەكلىنى بەردىم. كۆرگىنىڭلاردەك. ئەمدى مەن بۇنىڭغا تۈكۈچ ئىشلىتىمەن. سىلەر مۇمكىن بولسا چاتال ئىشلەتسەڭلار بولىدۇ، بولماي قالسا مەن بۇنى ئىشلەتتىم. كۆردۈڭلار، مۇشۇ ھالەتتە فىرىنىم تېپسىمغا قويىمەن. كۆرگىنىڭلاردەك مەن ئىككى تالدىن قويدۇم بىر نېمىگە. ئانىڭدىن كېيىن بىر تال تۇخۇمغا ئازراق سۈت قۇيدۇم. بۇنى بىر ئارىلاشتۇرىمەن. مانا بۇ تۈردە ئارىلاشتۇرۇپ، بۇ ناننىڭ ئۈستىگە سۈرىمەن. مانا بۇ ئارىلاشمىمىزنى ناننىڭ ئۈستىگە سۈرىمىز. مانا بىز تۇخۇم ئارىلاشمىمىزنىمۇ تۆكەپ بولدۇق نېنىمىزغا. ئەمدى مەن كۈنجۈت چاچىمەن. سىلەر ئارىلاشتۇرۇپ چاچساڭلار بولىدۇ، مەن ئاق كۈنجۈتلەرنى چاچتىم. ئەمدى بىز ئالدىن ئىسسىتىۋالغان 200 دەرىجە فىرىندا قىزارغۇچە پىشۇرىمىز. كۆرگىنىڭلاردەك نېنىمىز 200 دەرىجە فۇرۇندا پىشىپ چىقتى. شۇنچىلىك يۇمشاق، ياخشى پىشىپتۇ. كەينىمۇ نورمال ھالەتتە كۆردۈڭلار. مۇشۇ ھالەتتە پىشتى. مۇشۇ ھالەتتە سىناپ باقساڭلار بولىدۇ. شۇنچىلىك يۇمشاق ھە بۇ.